اے ویو تساں تکنے لگے ہو پلی نمبر 1 نا، اور سامنے پتھر جڑے نا، وہ بالکل گول پتھر نال لائی کے نا، تے اس کی کمپلیٹ کرن لگے ہوئے نے۔ اور پرلا جڑا کارنر ہے نا، اس کی بھی سٹارٹ کیتا نے۔ اور پانی دیکھو جناب، منگلا ڈیم نا بالکل پلی نمبر 1 نے اے کول آئی گیا ہے۔ سریے آلیاں ٹیماں وی جناب پہنچی آئیاں نے، اور پلی نی جڑی دوسری سائیڈ تساں کی اگے دسیا سی نا کہ اس سائیڈ پر دوسرا سٹیپ جڑا بنانے نا کم، اور جڑے کھڑے سریے سن تے کوئی انہاں کی سٹریٹ کرن لگے نے، اور اس نے اپر دوسرے سٹیپ نا جڑا جالا نا، اس کی ہن کنٹینیو کرن لگے نے۔ ویلکم آخنا جناب تساں کی اسلام گڑھ سپیشل ولاگ وچ۔ کل اساں نہ سا آئے اسلام گڑھ سائیڈ اپر، اور اتنی اپڈیٹ میں شیئر نہیں سی کیتی، کیونکہ کافی دیہاڑے ہوئی گئے سن۔ کوٹ ہاسپٹل نی جڑی اپڈیٹ سی نا، او میں نہ سا بنائی سکیا مصروفیت نی وجہ تو۔ اور کل تساں کی کوٹ ہاسپٹل نی اپڈیٹ دتی ہے، تساں تکیا کہ کس لیول پر کم لا گیا ہوا ہے۔ ماشاءاللہ بہت تیزی نال کم جڑا ہے وہ کنٹینیو ہے۔ اور انشاءاللہ ہماری کوشش ہوسی کہ نیکسٹ ویک جڑا نا وہ دوبارہ تو اس نی اپڈیٹ جڑی ہے نا اس نال شیئر کراں۔ اس ویلے جائی رہے ہیں ہن ورکنگ سائٹ پر، پلی نمبر 1 نے کول، اور تکنے آں کہ اج کمے نی کیا صورتحال ہے۔ جس طرح کہ تساں پتہ کہ چارے سائیڈاں نیاں دیواراں جڑیاں نے، او تاں فائنل ہوئی گئیاں سن، اور بیس آلی سائیڈ پر پتھر لانے نا جڑا کم ہے نا، اس کی کنٹینیو کرنا سی۔ اور پانی بھی جناب تساں کی دسنے آں کہ کتنا کا مزید اگے آیا ہوا ہے پلی نے، کیونکہ پلی نمبر 1 کول پہلے پانی اچھنا ہوا ہے۔ لاسٹ ولاگ تساں کی دسی سی ساری اپڈیٹ۔ اور اس تو علاوہ گیڑا جڑا نا، او کتنا ایک پایا نے یا اس کی کتنا ایک سیٹ کیتا نے، کیونکہ اسفالٹ پروسیس جڑا ہے، او تساں کی لاسٹ ولاگ وچ دسیا سی کہ شروع نہیں ہوئی سکیا اجے تک۔ اور اس نی ریزن بھی تساں کی پتہ کہ پاکستان وچ ہر روز پیٹرول نی پرائس جڑی ہے نا، وہ تبدیل ہوئی رہی ہے۔ پہلے تو 15 دن بعد ہونی سی، پھر ویک بعد ہونی سی، اور ہن نویں پالیسی آئی ہے، اس نے وچ ہر روز پیٹرول نی پرائس جڑی ہے نا، وہ تبدیل ہوئے کرسی۔ اور اس وجہ تو جڑا نا، کافی زیادہ لوگوں کی پرابلمز ہیں، اسپیشلی ٹرانسپورٹرز کی۔ اس وجہ تو ادھر سٹرائک چلی رہی ہے۔ اور جیسے ہی ادھروں حالات کلیئر ہوسن، تو پھر اسفالٹ جڑی ہے نا، وہ اس سائیڈ پر اچھنا شروع ہوئی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 11 اگست اور دن ہے منگل نا۔ اور تساں نال شیئر کرساں اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ کہ اسلام گڑھ سائیڈ پر پلی نی جڑی بیس وچ کیا کم ہوئی رہیا ہے اور ٹاپ نی کیا صورتحال ہے، اور اس تو علاوہ مزید جڑا گیڑا شیڑا پان لگے سن، اس نی کیا اپڈیٹ ہے۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ السلام علیکم۔ ماڑا سائیں، کیا حال ہے؟ او ماڑا سائیں وال۔ کدوں کھل رہا ہے؟ نیٹ بس 2 دن کھل رہا ہے۔ 2 دن نہ کھلیا نا، ایہو پہ نیٹ کھلنا چاہیے۔ اللہ اکبر، پھر کیا نیٹ کھل جاسی؟ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اس نا فائنل سٹیپ جیہڑا ہے نا، اس نی شٹرنگ جیہڑی ہے نا، او کھولن لگے پے۔ اور اے دیوار بھی بالکل کمپلیٹ ہوئی گیا، پارلی دیوار جیہڑی ہے نا، او بھی بالکل مکمل ہے، تکنے پے او۔ اور بیس والی سائیڈ پر اے سامنے والا جیہڑا سٹیپ ہے نا، اس نے پرسوں تک لگے کہ پتھر جیہڑے نا، او گول پتھر جیہڑے نا، او بھی اس نے وچ نال ایڈجسٹ کیتے نے۔ اگے جیہڑی اساں کی ادھر نی بھی ڈیٹیل دینے آں۔ اور فی الحال اے آلا کارنر رہی گیا ہوا ہے، اس نی ہن فلنگ جیہڑی ہے نا، او ہوسی اور اس تو بعد اس کی مکمل کر چھوڑسن۔ اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہے ہاں۔ اور اس ویلے پلی نے جیہڑے کارنر ہے نا، یہ لاسٹ کارنر ہے جیہڑا اس نی بالکل فائنل سٹیپ نی جیہڑی دیوار سی نا، اس کی بالکل لیول کر چھوڑیا ہوا ہے۔ اور ہن اس تو اگے مزید جیہڑا نا اس کی گیڑا شیڑا پائی کے نا اس کی فلنگ جیہڑی ہے نا او کرسن۔ ہن جلنے آں بیس آلی سائیڈ پر اور سامنے تکنے آں کہ پتھر لانے نا کم جیہڑا ہے کتھے تک پہنچیا ہوا ہے، کیونکہ کل نا دن گیپ سی اور لاسٹ ولاگ جیہڑا اساں تکیا سی اسلام گڑھ سائیڈ نا، اس نے وچ گول پتھر جیہڑے نا او پارلی سائیڈوں سٹن لگے سن ایکسکیویٹر نال۔ اور اس جگہ کی جیہڑا نا کمپلیٹ انہاں پتھراں نال ہی کیتا ہویا نے۔ ٹاپ اپر تکن لگے ہو نا، اے سارے گول پتھر لگے نے اس وچ۔ اور ہن پرلا سٹیپ ہے نا جیہڑا، اس کی ہن جیہڑا شروع کیتا نے، کیونکہ اس جگہ وچ کافی زیادہ جیہڑا نا او سلائیڈ ہوئی سی، بارش نا پانی آیا سی نا، اس نے وچ دوبارہ تو جیہڑا نا بھرائی پائی ہے نے، اور پتھر جیہڑے نا اس سائیڈ اپروں وی، اے جیہڑی لائن ہے نا، اس نے چ ہن سٹنے شروع کیتے نے، اور بن آلی سائیڈ اپروں جناب اے سارے فائنل کرسن، اور اس تو بعد پھر اس نے اوپر کنکریٹ بھی انشاءاللہ پیسی۔ اور جناب اس سائیڈ اپر تکو نا، اے پانی اے آئی گیا ہوا ہے، اے سامنے تکو پانی بالکل کول پہنچی آیا ہوا ہے۔ اپروں جیہڑا نا جائی کے ویو دکھاساں میں، ویسے ماڑی ادھر نظر پئی ہے کہ اے سامنے تک بگلے بیٹھے نے اور اے پانی ہے جناب۔ اے بس سمجھو کہ آئی گیا اتھا بالکل دیواراں نے نال۔ باقی اے سائیڈ جیہڑی ہے نا، اس کی فی الحال سٹاپ کیتے نے۔ اے سائیڈ جیہڑی ہے نا، اے اجے رہنی ہے، اس کی وجہ سیٹ کرسن۔ باقی ادھروں جتنا ایریا بیٹھے ہے نا، ادھر مٹی شٹی پاسن اور اے سائیڈ جیہڑی ہے نا، پتھر لاسن۔ باقی جتنی دیر اس سائیڈ اپروں پانی تھوڑا جہا اپ ہونا نا، اتنی دیر انہاں کول گیپ ہے وے۔ پارلا دا تقریباً جیہڑا نا ہن پرلا ایریا رہی گیا وے، او وی انشاءاللہ ایک دو دناں چ فائنل ہوئی جاسی۔ یہ سی جناب بیس آلی سائیڈ نی اپڈیٹ۔ پارلی سائیڈ جیہڑی ہے اس کی فائنل کرن لگے ہیں اور اس کی اجے فی الحال سٹاپ کیتے ہوا ہے اور پانی جناب بالکل اے پہنچی آیا کول۔ فائنل دیوار نی جیہڑی شٹرنگ ہے نا، اس کی اس ویلے کھولن لگے ہوئے، تکن لگے ہو کہ ماشاءاللہ کتنی پیاری فنیشنگ اور بالکل اس کی فائنل لک دئی چھوڑی ہے۔ اوپر اس نے پول بھی لائی چھوڑے ہیں، جیہڑے او باہر سیفٹی وال لگنا نا لوہے نا، او لاسن۔ اور اس تو اگلا جیہڑا حصہ ہے نا، اس کی ہن تکنے کہ کس طرح مکمل کرنے، کیونکہ اس سائیڈ اپروں بھی کافی زیادہ گہرائی ہے۔ کتنی محنت ہونی ہے ویسے، فولڈنگ جیہڑی ہے نا، او کتنی زیادہ مضبوط کری کے لانے نے پچھے، تاکہ اس نا لوڈ جیہڑا نا بہت زیادہ ہونا، اس وچ بڑے بڑے ہیوی پتھر بھی پے ہوئے نے اور باقی جتنا کنکریٹ بھی ہونی ہے، اور اس وجہ تو اتنی مضبوطی نال جیہڑا نا ساری فولڈنگ لگنی ہے اس نے پچھے۔ اچھا، ہن جلنے آں اوپر آلی سائیڈ اپر، اور پارلی سائیڈ نا وی تساں کی ویو دکھانے آں کہ اس سائیڈ اپروں بھرائی پائی کے تے اس کی لیول کیتا نے یا کیا صورت حال ہے۔ اے آلی جیہڑی جگہ ہے نا، اس جگہ نی اگے میں انہاں کی پچھیا بھی ہے وے ہن، کیونکہ اے جگہ جیہڑا کافی زیادہ ڈاؤن ہے اور اس نے وچ بھی خالی مٹی پائی کے تے اے نہیں رکن لگی، لیکن اس طرح لگنا ہے کہ دیوار جیڑی ہے نا، اتھا بنانی ہی پیسی، کیونکہ اس جگہ اپروں ہی سلائیڈ ہویا ہوا ہے۔ اے اتھوں کنکریٹ پائی ہے نے، اے ساری تھلے، ٹھیک ہے، اس تھلے پورا نالا بنتیا ہوا ہے، اتھوں پانی پہلے جانا رہیا ہوا ہے۔ باقی اے جیڑی اس پوری سائیڈ ہے نا، اتھوں لے کے دیوار تک جیڑا ایریا ہوا ہے، اس نے وچ ہن تھلے والا حصہ جیڑا نا، اس کی فٹ کرسن، مکمل کری کے پھر مڑی کے اوپر ٹاپ اپر جناب سارا معاملہ جیڑا نا، اے سیٹ ہوسی۔ شٹرنگ بالکل اوپن ہوئی گئی ہے ساری، اور ہن اس نے اندر فلنگ کرن لگے۔ بیس وچ ساری ریت پئی گئی ہے۔ ہن اس نے اوپر جیڑا نا او گیڑا پاسن اور گیڑا پائی کے مڑی کے رولر چلاسن اوپر، اور اس تو بعد پھر اس نے اوپر سریا بنی کے نا مڑی کے کنکریٹ والا جیڑا پروسیس ہے نا او کنٹینیو ہوئی جاسی۔ جس طرح اے آلا سٹیپ بنتے ہیں نا، ایہا جا سٹیپ جیڑا اس سائیڈ اپر ہی بنی جاسی۔ اچھا، ہن اس پلی نے دوسرے کارنر پر جلنے آں اور تساں کی ادھروں ویو تکانے آں کہ اس سائیڈ کی جیڑا نا فائنل کری چھوڑیا نے یا کیا صورتحال ہے اس سائیڈ نی۔ اور اس سائیڈ اپر ہن تساں کی پانی نا ویو تکاں، کیاں کہ بیس آلی سائیڈ اپر تساں کی صحیح واضح شاید نہ نظر اچھنا ہوئے۔ اے دیکھو جناب پانی۔ کل نا دن گیپ کیتا ہوا ہے تے پانی اس جگہ پر آئی گیا ہوا ہے۔ تے میرے خیال ہے اور 2 دن اچ نا بالکل اس نے بیس آلی سائیڈ تک آئی جاسی، کیونکہ اتھوں بالکل لیول جگہ ہے نا، بڑا تیزی نال پانی آئی رہیا ہوا ہے۔ اور موسم وی اج ابر آلود ہے صبح نا، اور لگنا ہی ہے ہن وی ہوا جیڑی ہے نا تیز ہوئی گئی ہے، تقریباً بارش جیڑی ہے نا او نہیں ہے یا کیا صورتحال بننی ہے۔ اور ہن تساں تکنے پے او پلی نی دوسری سائیڈ، اور اس سائیڈ کی دیوار تک لگے بالکل فائنل کری کے، گیڑا وی اس نا سیٹ کری کے، اس نی بیس بنائی کے، اور اس نے وچ پہلا جیڑا سٹیپ ہے نا کنکریٹ نا، او فائنل کری چھوڑیا نے۔ اور اجے ایک سٹیپ اس نے اپر مزید پیسی۔ اے جیڑے سریے کھڑے نا، اے سارے اس نے وچ ایڈجسٹ ہوئی جاسن اور بالکل ایہا جی لک بنی جاسی۔ اور پارلی سائیڈ جس جگہ پر اس ویلے شٹرنگ لانے نا پے، اس جگہ پر ہن ایہا جا سٹیپ بنسی اور پھر اس طرح اے سارا فائنل ہوئی جاسی۔ پتھر جیڑے نا، او مزید وی آئی گئے ن، کیونکہ پارلی سائیڈ وی نہ شروع کرنی ہے۔ ادھروں ہن جتنا وی کم ہوسی نا، جس طرح کہ تساں دسیا سی، او سارا انہاں پتھراں نال ہی ہوسی، یعنی کہ گول پتھر جیڑا ہے نا، او سارا لگسی، اور اس تو بعد پھر اس نے پر کنکریٹ ہوسی۔ اور اس جگہ پر روڈاں نے نشان جیہڑے نا، او وی فائنل کری چھوڑے نے۔ اس جگہ تک جیہڑا نا اسفالٹ پیسی، جیہڑا اے تساں کی ریڈ نشان نظر آئی رہیا نا، اس لائن تک۔ باقی اس تو اپر جیہڑا نا، اے فیر ساری کنکریٹ ہوسی، جتھا شولڈر بننے نا، اس طرح اس نے شولڈر بنسن اور فیر انہاں چ ڈرین سسٹم جیہڑا نا او بناسن، جس طرح اے نشان لگے نا ریڈ، اس طرح۔ اور ادھروں جیہڑا نا انہاں اے گیڑا فائنل کیتا ہوا ہے، اس نا ہن سیمپل جیہڑا نا اے بھرے نے شاپراں چ، اے لیبارٹری آلے ٹیسٹ کرسن کہ اس نے اندر کس طرح نا مٹیریل ہے اور کیا کوئی ساری صورتحال ہے۔ ٹھیک ہے، اس تو بعد جناب اس تو اگے جتنا وی ایریا نا، اے سارا کنکریٹ کری کے مڑی کے اس نا پانی جیہڑا نا اس کی ایگزٹ کرسن بنی سائیڈ پر۔ اسے طرح سیم ڈیزائن جیہڑا نا دوواں سائیڈاں پر گیپ اسے طرح ہے۔ اس سائیڈ پر اس طرح لگی کتنا گیپ ہے، اے نشان ہے، اور اس نشان تک جیہڑا نا اسفالٹ پیسی، باقی اس سائیڈ پر کنکریٹ پیسی، اور کنٹینیو جتھے تک اسفالٹ ہوئی ہے نا، کنٹینیو دو سائیڈاں جیہڑیاں نا اس نے شولڈر بنسن۔ اے آلا جیہڑا اس نا اے مڈل پوائنٹ کڈیا نے، اور اس سائیڈ نا جیہڑا نشان ہے نا، او اے آلا ہے۔ اس سائیڈ پر وی اس کی بالکل لیول کرسن، اور اس سائیڈ پر مکمل جتنا وی ہوسی نا، ادھروں اندر آلی سائیڈ پر اسفالٹ ہوسی اور باہرلی سائیڈ پر کنٹینیو جیہڑا نا او کنکریٹ پیسی۔ اور جس طرح 100 میٹر نی سائیڈاں پر تساں تکیا سی کنکریٹ پینی ہے، اور اس نا فیر ایگزٹ جیہڑا نا او بنے پاسا کرسن پانی کڈنے واسطے۔ اے تکو، اے ہن پرانی جیہڑی نالی بنتی ہے نا، او اے آلی سی، لیکن فیر وقت نے نال نال تساں پتہ ہی ہے، سارا خراب ہوئی گیا ایریا۔ اے تکو تساں کی میں اگے جلی کے تھوڑا دسنا، اے تکنے پے، اے نالی بنتی ہے۔ اے تکو، اے تھلے بالکل سٹریٹ جائی رہی ہے تھلے۔ اسے طرح آلیاں نالیاں جیہڑیاں نا، اے وی بناسن، اور جس جس جگہ پر پانی کھلسی نا، اس جگہ پر جناب کنکریٹ لیول کری کے مڑی کے اس نا ایگزٹ جیہڑا نا، او ڈیم آلی سائیڈ پر کرسن۔ اچھا، ہن اس سائیڈ اپروں بن جلنے آں اور تکنے آں کہ کس جگہ تک انہاں پیمائش کری کے نا تے پتھر لائے نے۔ پہلے پارلی سائیڈ تساں ویو تکیا نا، اور ہن اس سائیڈ پر آئی گیا۔ اے تکو۔ جیہڑا ایریا فائنل ہویا نا، تکو اس نی لک۔ اجے جس لے اس نے اپر کنکریٹ پئی گئی نا، تے فیر اس نے جتنے وی گیپ ہن نا، او سارے فل ہوئی جاسن، تاکہ اس نے اندر پانی نہ جائی سکے۔ فی الحال اجے جیہڑا نا نارمل جیہڑی انہاں نے سیٹنگ کیتی ہے، جس لے مکمل ہوئی جاسی نا، فیر اس نے اندر کنکریٹ پیسی۔ فی الحال اے جیہڑا ایریا وے نا، اے جیہڑی ڈوری بدھی ہے ادھروں اور دوسری اس سائیڈ اپروں، اس ایریا کی جیہڑا نا فی الحال اس کی فائنل کرسن، اور جس لے اے سٹیپ فائنل ہوئی جاسی، فیر اگے لاسٹ جیہڑا سٹیپ ہے نا، او رہی جاسی۔ اور اس طرح جناب اے آلی جیہڑی سائیڈ ہے نا، بالکل مکمل ہوئی جاسی، فیر رہی جاسی پارلی سائیڈ۔ اس اپڈیٹ تکن لگے ہوئے او رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نی، اور کمپلیٹ تساں کی ڈیٹیل دئی رہیا۔ کل نا دن گیپ سی اور اج تساں کی دسیا کہ مزید کتنی ورکنگ ہوئی ہے اور اس ویلے کیا کم ہوئی رہیا ہے۔ گیڑا جیہڑا نا اوپر ٹاپ اپر او تقریباً فائنل ہوئی گیا ہے۔ اک سائیڈ نی جیہڑی دیوار ہے، اے پتھراں نی جیہڑی بنانے پے اٹ جا، اے تقریباً آکھی سکنے اساں کہ 70% جیہڑا نا بنی گیا ہے، تقریباً 30% رہی گیا۔ اس تو بعد فیر پارلی سائیڈ شروع کرسن اور اس تو بعد فیر اس نے پر کنکریٹ ہوسی تے پلی نمبر 1 نا جیہڑا کم ہے نا بیس نا، او فائنل ہوئی جاسی انشاءاللہ۔ ادھروں ہن بالکل آئی گئے ہاں انٹری پوائنٹ کول، اور ادھروں میں کہیا تساں کی منگلا ڈیم نا ویو وی تکائی چھوڑیے کہ پانی سائیڈ پر دیکھو کہ مزید کتنا اپ ہوئی رہیا ہے۔ کل نا دن ادھر اس ویو نہیں تکیا تے کافی زیادہ جیڑا نا فرق پئی گیا ہوا پانی اچ۔ جس طرح اساں تکیا نا پلی نے نمبر 1 نے کول پانی آئی گیا ہوا، اور اے جیڑا سامنے جیڑی ڈونگھی جگہ نالا سی نا، اے وی ہن آہستہ آہستہ اپ ہوئی رہیا ہوا ہے۔ اے سی جناب ادھر نی ہن منگلا ڈیم نی اپڈیٹ، میں کہساں کہ کمپلیٹ ادھر نی ڈیٹیل دتی ہے، تے منگلا ڈیم نی اپڈیٹ نہ ہوئے۔ اے سی اسلام گڑھ سائیڈ نی کمپلیٹ ڈیٹیل، تساں کی دسیا کہ کمے نی کیا صورت حال ہے اور منگلا ڈیم نا ویو جیڑا ہے او وی تساں تکیا ہے۔ اور اس ولاگ وچ ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔